Donc en premier lieu نشكروا Québec.dz qui nous offre cette plateforme de diffusion. على بالكم باللي donc النظام الدولة mardi mercredi elle donne son message, le peuple algérien lui répond à partir de vendredi. اليوم الشعب الجزائري في الجزائر donc il a donné la réponse. Les 4 B لازم يروحوا ويروحوا كاع. Et bien les communautés à travers le monde, les communautés donc la diaspora algérienne, elles aussi s'organisent. Et à Montréal, chaque donc dimanche depuis presque 8 semaines, on a une organisation des gens bénévoles, des gens qui ne sont pas une association, hein, mais qui travaillent, donc رجال ونساء الخفاء اللي يحضروا هذيك المظاهرات تاع يوم الأحد. Donc pour الجالية الجزائرية موجودة في مونريال في كندا كلها, parce que les gens qui peuvent donc se déplacer aussi à travers donc le Québec et même Ottawa يقدروا يجيو, on leur dit que cette semaine qu'est la manifestation et je me suis déplacé pour rencontrer les bénévoles qui sont en train de préparer un événement, bien sûr la question de logistique et à la sono et tout ça. Eh bien, ils sont avec nous aujourd'hui. Je vais commencer avec vous, donc, mademoiselle. Première question, vendredi, fin de journée, fin de semaine, vous êtes ici au Petit Maghreb pour organiser la manifestation. Écoutez, tout d'abord parce que j'estime que c'est un devoir. J'estime que c'est un devoir parce que je suis algérienne. Autant je demande mes droits en tant qu'algérienne, autant pour moi c'est tout à fait normal d'assumer mon obligation en tant que citoyenne algérienne, qui est d'apporter tout le soutien, d'apporter tout ce que je peux apporter de bon pour le Hirak. Et justement, pour arriver à notre but, qui est l'Isaba Toroh Kamel, ou Bash Toroh Kamel, et ben il faut que tout le monde mette la main à la pâte. Donc voilà, grosso modo, pour moi, c'est ce que je pense. Donc, qui m'apprendra, le peuple algérien est sorti aujourd'hui, c'est toujours des millions. Il y a eu quelques. L'oppression a commencé. Et surtout, Flassema. Nous, Montréal, il n'y a pas d'oppression. C'est que dimanche, la police même est sur Alina. Comment expliquer que, par exemple, avec le risque, ou après ça a commencé cette semaine, mais chaque autre, comme nous, qui sont l'étranger, où on est vraiment, il n'y a pas de risque. Combien tu estimes que dimanche prochain, pour répondre surtout par rapport aux tentatives d'oppression, quel serait le nombre qu'on doit aller chercher, d'être présent dimanche matin, pour dire à ce pouvoir que ce peuple-là, il est étendu à travers le monde, il y a une diaspora qui est en train de voir qu'est-ce qui se passe et qu'elle nous dit attention de ne pas utiliser la violence parce qu'on est en 2019. Eh bien, d'abord, une première chose, c'est que effectivement, il y a eu une oppression à Alger, en Algérie en général, mais ça, il faut être conscient que le peuple a le baillon, le peuple brah. Donc, justement, malgré l'oppression, malgré les répressions qu'il y a eu, malgré les événements qui se sont passés, le chab kharj quand même. Donc, à Montréal, si on veut avoir un effet vraiment important, c'est qu'on est 120 000 Algériens. Plutôt que le Canada. Et une proportion de 70%, il faut qu'on arrive à avoir au moins 4 000, 5 000 Montréalais les Khodjo. Mais d'abord, même il y a des gens de Sherbrooke, des gens des autres régions, pour dire au pouvoir عز روحك رد بالك كل شعبي كل جزائري دم جزائري اللي يسيل احنا رانا وراك. احنا رانا في دوله ديمقراطيه، احنا نقدروا نتبعوك، il y a des moyens légaux internationaux اللي نقدروا نتبعوك بها. كل شعبي كل جزائري quelque part اللي راهو في العالم اللي راهو في ديمقراطيه اللي نتوما ما حبيتوش تعطيوها لنا، احنا نقدروا نستعملوها ضدكم. C'est ça le message qu'on veut faire passer et c'est ça qu'on aimerait que chaque Algérien اللي راهو في الخارج face à ce pouvoir-là et lui disent رانا مع خاوتنا وحنا تان جزائريين vous nous avez bâillonné, ولادنا nous ont enlevé le baillon et ben maintenant on ne s'arrêtera plus. La marche arrière ما كانش. Donc, la réunion fait à plusieurs bénévoles. On va un petit peu tourner du côté droit. Je ne sais pas, une participation à cette manifestation, le fait que des gens qui vivent très loin, parce qu'on parle de 7 000 ou 8 000 km par à la participation de l'Algérie. Tout d'abord, j'aimerais bien remercier le groupe parce que je viens juste de joindre le groupe. Il faut d'abord s'identifier en tant que diaspora au Canada. Nous sommes les héritiers
où nous sommes sur la même voie que nos ancêtres, nos aïeux. Dans la wilaya 7, ça me fait rappeler l'histoire de la wilaya 7 historique, la Fédération Africaine de France, la période 54-62. Donc, c'est-à-dire en référant à l'histoire, non, on ne peut pas rester indifférent. Avant, il y avait la période 54-62, il y avait la bataille de Paris, c'est-à-dire on a mené la bataille, les Moudjahidines ont mené même la bataille en France. Donc, je pense que c'est la même chose aujourd'hui. On est là, on est au Canada, et j'espère que le minimum qu'on puisse faire, c'est de sortir et de porter un soutien fort à nos frères en Algérie. Avec Sahar Marwan aussi, dans le même contexte, en termes de l'Algérie, même les Algériens sont un petit peu, je ne sais pas, quelqu'un avait dit que parce que ce qui se passe en Algérie c'est exceptionnel en termes de mobilisation, qu'il y a une tadamon. كيفاش تقيم حضورك في هذه لا ريونيون التضامن داخل الجاليه؟ اسكو حسيت باللي كيما صارت في الجزائر لو بوبل عنده مستوى تضامن؟ اسكو كاين كيك شوز دو بارتيكولير اي سورتو ان ابل بارابور او جون كي بتيت عمرهم ما جاو صافي لا اون فا دونك فيزي لا 8e مانيفيستاسيون عايشين في مونريال وعمرهم ما حضروا معنا، واش تقول لهم باش يجيو بور كونفيرمي هذا التضامن هذا؟ بون بسم الله الرحمن الرحيم. انا حاب نهضر قبل مع العصابه اللي راهي حاكمه في الجزائر لا بيغرو بوفوار، باش يعرفوا لازم تعرفوا تفهموا يا لا بيغر باللي لي زيرور تاع الكومول ديرور تاعكم اللي ما تعرفوا تجيريو ان بيسوار حاشا السامعين، هاد لو كومول دي زيرور هو اللي راح يطيحكم. فوزافي كري اسي يعني اسي دو كومبيتونس اللي هربوا من البلاد، وهاد لي كومبيتونس كامله رايحين يحاربوكم ويبروتيجيو لو بوبل الجيريان باللي لوا لي ريغلومون نتاع لا بلانيت اللي رانا عايشين فيها، باسكو نتوما راكم في المريخ، نتوما مازالكم في القرون الوسطى يا لي ديناصور، والعالم راه في الفانتيونيام سيكل. دونك ديروا مليح في بالكم يا لا بيغر باللي رانا في الفانتيونيام سيكل، والله العظيم غير سافا فو كوتي تري شار، والله غير فوزالي بيرير دون لي بريزون، والله ما طالقينكم. كاين اون جوستيس وما راناش في القرون الوسطى. فيقوا وفطنوا، خليو الشعب هدايا يعيش الحريه ديالو، خليو الشعب هدايا يعيش ليبوك ديالو. هذه حاجه الاولى. الحاجه الثانيه ان ميساج لي موريالي الجيريان موريالي. انا هنا دوبي 20 سنه على بالنا فوزات تري زاتاشي باش تعلموا ولادكم العربيه والقران والسبور. الويكاند على بالي بلي بوكو دو فامي اللي عندهم لي جون زونفون مربوطين في الويكاند تاعهم. كاين اللي يدي ولادو يقراو العربيه، كاين اللي يدي ولادو يقرا الامازيغيه، كاين اللي يدي ولادو يقرا يحفظ القران، وكاين اللي يدي ولادو باش يدير سبور، كاين اللي يدير لا بيسين، كاين اللي يديه لي زاكتيفيتي سبورتيف. خاوتي الجزائر تحتاجنا، يماك اللي في البلاد تحتاجك، باباك يحتاجك، خاوتك يحتاجوك، اختك تحتاجك، خالتك تحتاجك، جداتك تحتاجك. عندنا اون ريسبونسابيلتي هيستوريك يا لي زالجيريان دو مونريال باش نكونوا اون فورس عند الكونسولا الجيريان نتاع لا بيغرو بوفوار. دونك ماذا بينا فوندري الحد الجاي ان شاء الله يكون العدد كبير. خليوا ولادكم شويه، معليش اعطوا لهم ان بتي كونجي، اعطوا لهم ان بتي كونجي. لا ريونيون يعني التجمع هذا ماهوش كامل نهار، سي دو 11h à 1h 2h. ارواحوا دو 11h à 1h، ارواحوا اون ماس اون فورس باش تفهم هذه العصابه هذه باللي لو كان تقمع الشعب اللي لداخل ما تقدرش تقمع الشعب اللي برا. هذه يعطيك الصحه. دونك مروان كما قلت ce qui est intéressant, l'équipe qui est là, c'est la diversité donc des jeunes, des moins jeunes, des gens qui sont dans le domaine des affaires, d'autres qui sont plus dans le domaine professionnel et tout ça. Et j'ai remarqué une solidarité la question que j'avais posée à Marwan, et aussi cet esprit de vouloir participer à ce processus de créer une vraie démocratie en Algérie. On a aussi un des participants qui a été donc bénévole depuis très longtemps. Ça fait la 8e réunion تاعك, puisque vous avez fait des réunions où ما حضرناش معاكم au début. واش تقدر تقول للناس par rapport اللي حاضرين معنا, qu'est-ce qu'il faudra respecter comme règle le dimanche, à quelle heure ils viennent? On rappelle donc c'est en face du consulat. Les grandes règles
درتوا une réunion, donc vous avez sûrement décidé des choses. Est-ce que تقدر توضح لنا maintenant? أزول في الأول مرحبا يسوني ثم يستمع. Merci pour me faire intervenir sur ce sujet. Les grandes règles qu'on a, on parle في مدينة أدسن أديلين خوا. Chacun est venu de sa région, on est tous des Algériens à la fin. Il ne faut pas oublier ça. On a vu les manifestations qui se sont déroulées aujourd'hui en Algérie. Nes, ils ont fait la route le soir, Betouf la place Odin. Heureusement, il y a eu des gens, ils ont aidé avec des bouteilles d'eau, avec de la nourriture. Et je remercie beaucoup. Ils ne se sont pas demandé tiens, tu es de quelle région, tu es de quel coin. Non, non. Ils l'ont aidé parce que c'est des frères, c'est des Algériens. Et on veut rester dans cet esprit-là. Parce qu'il y a une seule cause qui nous rassemble tous. Inch'Allah, أسل حداقي à 11h, Inch'Allah, نملي لزات الكونسولا في ونواوان. Système dégage. Qu'il dégage. كما قال حبيبنا يتنحاو كاع. Il n'y a pas de moi je suis arabe, moi je suis kabyle, moi je suis chaoui. Non, on est tous frères et sœurs. Ici, j'ai rencontré des frères et des sœurs de toute région et franchement, j'ai adoré. La ilaha illallah Muhammad Rasulullah. Franchement, j'ai rien à dire pour ça. Et c'est pour ça que j'appelle notre communauté ici sur le Grand Montréal. S'il vous plaît, venez dimanche. On a besoin de vous. Juste 2 heures de temps, de votre temps, chaque semaine. Dimanche de 11h à 13h. Algérie, en masse, malgré ce qui s'est passé aujourd'hui. Mais nous ici, on a besoin de votre présence. Juste 2 heures de votre temps. Chaque dimanche de 11h à 13h, باش السيستم قاعد يروح نعياد قصدين يكفى الحديث يعطيكم الصحه. Avec Sahar, donc on va aller maintenant à la jeunesse qui participe aussi à l'organisation et aussi donc à ce mouvement-là. La question est très simple. Est-ce que la participation, bon, on a choisi de vivre à l'étranger, vivre au Canada, est-ce que la participation de Akhnaya, tu peux la mettre en égalité on s'est tous posé la question comme Algériens, on aurait aimé être là-bas. Est-ce que en étant ici, on peut faire la même chose? Pour moi, à la base, au début, je pensais que ma présence هنايا elle était minime. بصح البارح j'ai eu parce que كيما تعرفت كاع معاكم اليوم وجو راني حاسه شغل هذا لو موفمون بوبولير لا سوليداريتي تاع كاع لو بوبل الجيريان في لي جروب فيسبوك اللي مع الجي تو جو فوا اوسي بلان دو موند وتعرفت مع بلان دو جون اللي ما نعرفهمش ميم با جوغ عندي دي زامي دوكا في مستغانم مي بارتو في الجزائر وواحد البارح كنت نهضر معاه من مستغانم ما دي جو سي با و سي ديفيسيل اون سو مومون هكذا وهدرت معاه وجوغ على فان اليوم عاود كتبت له قلت له الوغ كيفاش دازوا لي مانيفيتو قال لي كنت في اورون سيتي فريمون بيان ولا غير سيتي سا ما فريمون في دو بيان كي هدرت معاك دونك كنت حسيت بلي عندي ان امباكت عليهم جوغ يا لو كان نونكوراجيهم هكذا باش يكملوا la quête vers la vraie indépendance et la vraie démocratie. Et donc c'est pour ça que je fais une différence هنايا وكما قالت كريمه قبيله انا نعسو في هذا لو غوفرنمون هذا بالك تغلط مع الشعب ديالك طيح قطره دم رانا كاع عقابك كاع الجاليه الجزائريه بارتو في هاد لا بلانيت هاديه دونك سي بور ça que je suis là aujourd'hui et c'est pour ça c'est très important pour tout le monde d'être là dimanche خاطرش واش صرا اليوم في الجزائر سي inacceptable ولازم نكونوا كاع برا نهار الحد باش نقول لهم باللي رانا معاكم وما تحبسوش on va gagner cette guerre contre le système voilà. Merci beaucoup. Une des questions dans le même sens, mais il se la pose les gens. Le Canada, كل شيء صار في الجزائر. Bon, خرجت la première fois, c'était bien. Mais que ça reste dimanche, je pense, les gens pensent que notre rôle. Est-ce que, parce que là, vous cassez la tête quand même, parce que du tout, est-ce que réellement vous avez des feedbacks le fait que Dertou Hadja, ça a changé quelque chose? Est-ce que ça a encouragé le peuple pour continuer dans ce combat pour la liberté? Ou là, bon, en soir, on a du plaisir, on a tous pu donc, se rencontrer. J'ai rencontré des gens, ça fait longtemps, mais je tombe. Ou là, réellement, on a un impact à l'Algérie. Donc, d'après vous. Salam alaikum. أنا كنت نحضر في chaque dimanche ندير فيديو نرميه في الفيسبوك يبان يشوفونا يفرحوا يقولوا لي راكم خير منا راكم تجروا معانا راكم تخموا علينا ندير لهم فيديو في التحضيرات كيف نكونوا نحضروا في الاحتجاج نكونوا دايرينه
ثاني شافوا الاخ يوسف كيفاش ديجاج السيستم، ديجاج لافالان، ديجاج الارندي. قالوا لي يعطيكم الصحه. جاتنا الضربه تاع لا طومبيت تاع لا نيج، كانوا هما قالوا لهم عندكم الشتاء. قالوا كيف كندا مونريال خرجوا حنا ما نخرجوش، يبان زادوا تشجعوا بينا. وكان ما كناش حنا خرجنا في ذيك لا نيج وهذيك الشتاء ما يخرجوش ما هذيك الشتاء. مي فينالمون حنا شجعناهم باش خرجوا. ونطلب من كل الجزائريات اللي مقيمين هنا في مونريال، نطلب منهم لو 14 يكونوا حاضرين، خاطر كل وحده تجي تجيب معاها زوج ثلاثه. الله يبارك نكونوا. Donc نذكروا le 14 c'est dimanche dans 2 jours à 11h قدام القنصلة d'Algérie à Montréal Sherbrooke مع Saint-Germain. Parmi les phénomènes اللي شفناهم بوزيتيف في ظاهرة في الجزائر أيضا هو التضامن. on exprime أيضا بالماكلة la distribution donc des repas. معنا spécialiste à l'événement puisqu'on a répliqué aussi. Non mais يتعب extrapolation pour essayer aussi de démontrer cette solidarité. عارفين بلي الناس جايين شبعانين ما جاوش باش ياكلوا، مي كوميم واش الفايده تاع الطابله هذيك درتها لي جون غامان وانت تجيب والاخر يجيب لي كوميرسون ثاني اللي يمدوا، واش هي الفايده تاع هذاك لو جيست اللي ديروه au niveau de l'organisation de façon à ce que تمر كسره بحاجب كامل ما صحوش بحاجب كامل ما صحوش بحاجب مشكل. زيدو نجيبوا لهم بسم الله الرحمن الرحيم. Bon, j'ai eu cette idée-là, bien sûr, voilà, j'ai pensé aussi à des familles ici, à des enfants, les jours de 10h jusqu'à 1h. Donc j'ai pensé à eux en même temps. Je voulais donner ça, je voulais le faire juste de bon cœur pour mon pays. Et je le fais pour les gens. Et je demande à tous les Algériens à Montréal, vous n'êtes pas très nombreux. Et je sais pas qui m'a dit, on est très nombreux ici à Montréal, mais il n'y a pas assez de monde. Enfin, on en a, mais on veut plus. C'est votre pays dans le jeu. ليكم لماليكم لخاوتكم لينا tout le monde ماشي غير الفايده. انا 62 في الاستقلال وحاب ندي في الاستقلال في شيبي على بنتي وعلى ولادي وعلى ولادنا كاع ان شاء الله. ارواحوا مستحقينكم، ارواحوا بفضلكم. هذه بلادي في اللعب، هذا هو باش نقول. يعطيك الصحة يحفظك. دونك Mustafa pour ces moments d'émotion parce que il y a toujours un risque باش ça bascule. Et je pense que la participation تاع الجالية كما قالوا الجماعة c'est aussi pour démontrer للشعب الجزائري انه عنده جالية في الخارج. صح on a quitté الجزائر mais الجزائر nous a pas quitté. Et je pense que c'est très important de dire au pouvoir en place باللي ما يقدرش يلعب كما قالوا الجماعة en 2019. المرأة الجزائرية شاركت في بزاف حوايج. On peut dire qu'elle a honoré l'Algérie depuis le Kahina, depuis دونك المجاهدات وقت الثوره. كيفاش نقدروا تقيموا دور المراه في الجزائر ومن بعد نرجعوا هنا لمونريال؟ اسكو فو بونسي كوم اوسي فام لا دياسبورا كو اون ا فيو لو 8 مارس كيفاش خرجت المراه وكيفاش شايفين دورها هنا في كندا بارابور à cette question de liberté de la vie. Ok, donc moi je remercie toutes les personnes qui sont là. Je vous salue parce que comme on n'arrête pas de le dire, Nasridama et tout ça, les mamans, la femme encore plus, parce qu'on sait que la charge de la maman est toujours plus élevée. Mais moi je pense que Kimakoult, on quitte l'Algérie, mais elle ne nous quitte pas. On la prend dans nos cœurs partout où est-ce qu'on s'en va. Puis le rôle de la femme, c'est elle le pilier qui va mobiliser les gens autour d'elle. C'est la maman qui va impliquer ses enfants, on a un grand rôle à jouer. Puis toutes les femmes, on connaît très bien leur participation. On a un grand poids, puis on a une responsabilité aussi. C'est notre responsabilité de soutenir nos frères et nos sœurs en Algérie. On a une charge, puis on doit l'assumer, on doit honorer Jamila Bouhired, on doit honorer Lala Fatma Soumal, on doit honorer toutes, qui m'a des Hiya Al-Kahina, on peut en citer des centaines de personnes
on a une responsabilité. On doit tous se soutenir. Les conditions sont encore plus difficiles à Alger. Le périmètre est sécurisé. On a tout pour s'exprimer. Il n'y a pas de répression, il n'y a pas de... Fait que, on a un rôle, puis on a plus de facilité. Donc c'est important que toutes on soit mobilisés. Le dimanche on ne travaille pas. Prenons 2 heures de notre temps. Torah, elle a duré 7 ans. Hna, c'est 2 heures par semaine. Si on réunit, c'est quoi? C'est 30 heures en tout. Quand on est réunis, on doit assumer notre rôle. C'est historique ce qui se passe. L'Algérie a pris le démarrage. On doit être là. Merci beaucoup. Donc c'est ça, dimanche 11h à 1h en face du consulat Saint-Urbain avec Sherbrooke. عارفين باللي on arrive à la 8e semaine. Il y a des gens qui disent bon, Bouteflika راح, le système est خايف. Est-ce qu'aujourd'hui نقدروا نقولوا باللي les acquis ou les objectifs تاع هذا الحراك وصلنا لهم باش نقدروا نقولوا بلي نحبسوا ولا مازال؟ السلام عليكم. Je suis très content de faire équipe du groupe. Je dirais oui, on a eu quand même gain de cause, déjà le fait de la démission de l'ancien président. Mais ce que je vais dire, c'est un petit peu différent du contexte. الشعب الجزائري راه يقاوم في حرب خفية اللي هي ما بين دي كلان. وهاد لي كلان راهم مداين في داهيه بلاد كامل بها بالشعب تاعها. على كل حال ثاني نولي الخويا مروان واخي على حنا رانا نشوف في روحنا جاريه جزائريه متكامله ومتناسقه مع الشعب تاعها اللي هو في الجزائر. حنا عمرنا ما خطينا البلاد، عمرنا ما كتينا البلاد، رانا هنا على خاطر انا نقولها خرجونا هجرونا من بلادنا، ولكن ان شاء الله القلب تاعنا راه تما، وان شاء الله نديروا كيما صرات المجاهدين والشهداء من 56 من 54 نقولوا حتى ل 62 اللي ماتوا في لاسان، اللي ماتوا في باريس، اللي ماتوا على ليترونجي دو لو بي. ان شاء الله حنا رانا نقاوموا هنا مع كساسوا بلي تاكس كساسوا بنابورت كال موان، رانا نقاوموا مع اخوانا في الجزائر ند في الند واليد في اليد ان شاء الله. الميساج تاعي للاخواني الجزائريين المتواجدين في كندا، مرحبا بكم. الانسان اللي ما يقدرش يجي ولا كاين الناس اللي هنا باش تعاونوه مانيش عارفه بنابورت كال موان يجي مرحبا به في المانيفستاسيون معنا. وخويا اللي عندهم كاع كامل عندنا ديشارج، كاع كامل عندنا دي ريسبونسابيلتي مع وليداتنا، مع الخدمه تاعنا، مع كاين اللي يخدم، كاين اللي عنده ديزاكتيفيتي. ماذا بهم ان شاء الله يكونوا معنا متكاترين ان شاء الله، ويكونوا معنا بالقلب ويعاونوا اخواهم الجزائريين اللي راهم يستناو فيهم في البلاد ان شاء الله بالحضور تاعهم ولا بوزيسيون تاعهم كونتر لو غوفرنمون اي لوليغارشي اللي راهي باقيه ان شاء الله. وان شاء الله نحرروا البلاد، وان شاء الله نحرروا البلاد ان شاء الله. يعطيك الصحة. دونك الناس اللي تحقوا بنا الآن دونك sur la page Québec.dz avec tous les partages نقول لكم باللي on fait un live avec l'équipe des bénévoles اللي يحضروا المظاهرة اللي depuis 7 semaines. donc c'est la 8e semaine. الجالية الجزائرية هنا في مونريال دونك في كندا تقوم بها لدعم الشعب الجزائري في اطار الحراك الموجود في الجزائر. ونذكروا بانه كل يوم احد من الساعه 11 بتوقيت مونريال حتى الساعه 1 دونك زوالا اون فاس دو كونسولا شيربروك افيك سانت اوربان. اي جو بونس انا واش حبيت اللايف هذا لوبجيكتيف تاعو سي 3 شوز. اول حاجه pour vous montrer qu'il y a des gens qui travaillent, des gens اللي نشكرهم parce que une manifestation في الجزائر ربما تلقى اياه هنا il faut avoir des autorisations donc parce qu'on est dans un pays où il faut demander quand même des processus d'autorisation. Donc il y a des gens qui travaillent. الناس اللي حبوا يلتحقوا بهم comme bénévoles, ils peuvent le faire. Donc حضروا dimanche كان ما تبعتوش ايميل وديمانش les gens qui travaillent avec les brassards, je veux être bénévole avec vous, je veux m'impliquer. Donc هذا c'est l'objectif الاول. L'objectif الثاني c'est pour dire au peuple algérien باللي ولادك à l'étranger
Ils sont mobilisés aujourd'hui, ils sont mobilisés dans la démarche pacifique, ils vont être mobilisés si le pouvoir utilise la violence dans les démarches juridiques. Donc, le peuple algérien, je pense, c'est très clair, il y a un consensus في الجزائر, il n'y a pas d'ingérence, on ne veut pas d'ingérence. Il y a les autorités canadiennes qui ont, des gens qui sont en contact avec des politiciens, non, on ne veut pas une ingérence. Par contre, الشعب الجزائري au Pacifique, أكثر من اللازم, il a même exagéré, وهذا يشرفنا. J'espère que les autorités, donc soit الجيش, soit الشرطة, soit كاع المسؤولين يعرفوا باللي لازمها تبقى سلمية, puisque le peuple veut qu'elle soit سلمية, c'est dans l'intérêt de l'Algérie. Mais s'il y a des dérapages, المسؤولية ترجع للنظام الحالي, والجالية هنا كما قالوا الجماعة محاضرين باش يقوموا بالإجراءات القانونية حتى كل مسؤول تمس تسمى il a pris une responsabilité par rapport à ce point ياخذ مسؤولية. Le troisième point حابين نديرو c'est surtout pour la communauté في الجزائر, عارفين بلي موان دو كومونيكاسيون ماهمش قويين, دونك الناس اللي يسمعونا ماذا بهم يبارطاجيو, وماذا بهم ايضا يديروا حاجه مهمه. اللي سمع بالله اللي ما سمعش باللي ديمونش الجاليه الجزائريه في مدينه مونريال تكون حاضره معنا باش tout simplement elle va dire on est avec le peuple algérien dans cette démarche là. Parmi les bénévoles اللي حاضرين معنا, c'est la première réunion, donc vous assistez à cette réunion. Comment ça se fait que vous vous êtes intéressé à dire, parce que vous avez contacté par Habban impliqué, est-ce que vos familles en Algérie, votre famille en Algérie vous a un peu donné l'impression qu'elles reçoivent à travers les vidéos les chefs maintenant? نكدر استقبالي السلام صافي بليزير هضر استقبالي قصة مونريال ان شاء الله ديال الصوتي والجزائر. Je sais qu'il n'y a pas beaucoup de monde qui comprennent Kabyle en Algérie. Il y a beaucoup de monde. Alors, je vais quand même parler en kabyle, je me sens plus à l'aise pour m'exprimer. Alors, je juste un message, c'est que j'ai assisté aux manifestations d'Algérie. J'ai participé pendant un mois. J'ai manifesté avec les gens du Gaïef en particulier et je suis très très fière des Algériens et je suis fière de participer avec eux dans cette expérience. Bon, maintenant votre question, la famille بصح المولى نغيك نجاه كتمورت ونبغى ثمور تتحرر على جال لا فامي على جال لي نوفو لي نياس اي توت لاجيري. دونك دا شو تمنيغ نكيا تمنيغ ان الحق وين تمنيغ اين نخدم كوم ايفور va aboutir et je suis certaine que ça va aboutir. ما نقيم افوس كفوس, نقيم توجور نتحد, نقيم توجور اوني. ماشي سينا المثل في قبيليت ان الراس هو اللي نفنو. و vive l'Algérie. C'est tout ce que j'ai à dire. Merci beaucoup Atek Saha. Donc je remercie aussi les commentaires très positifs par rapport à Neslam Fi Dzaïr, parce que c'était aussi important qu'on ait été ça à travers ce live. كنا مضغط شويه. انت من الناس اللي دونك خديت المسؤوليه انك تنشط هاد المظاهره, نقدر نقول اللي كانت اسبوعيه. كاين شويه دي ديفيكولتي, سي نورمال كاين ديفيكولتي, بصح اترافيغ هاد لي ديفيكولتي ا بوفوار جيري وين الناس حاضرين وحابين الكل يهضروا. واش هو الكوتي بوزيتيف اللي شايفه بهذاك لونفي دو بارلي دو ريفونديكي؟ السلام عليكم. بريميرمون نحيي كاع لي زالجيريان ولي زالجيريان اللي خرجوا اليوم, مالغري يخوفوهم, مالغري يقمعوهم, مالغري يضربوهم, مي ils ont marqué leur présence وقالوا رانا هنا ومازالنا هنا حتى تروحوا كاع, حتى تنحاو كاع. قالوا اليوم كلارمون بدوي ديكاج, بن صالح ديكاج, بالعز ديكاج, بوشارب ديكاج, وحنايا ديمونش ان شاء الله نزيدو نقولوا بن صالح ديكاج, بدوي ديكاج, بالعز ديكاج, بوشارب ديكاج. لو ميساج كلار. شاك ديمونش بيان سور الناس كاع تحب تبارتيسيبي, الناس كاع تحب تعبر على رايها, ولي ميساج اللي راهم في الجزائر, لي سلوغون اللي راهم في الجزائر سي لي ميم كون ريبرون هنايا. الناس راهم البلاد بلادنا ونديروا راينا. لو كان نشرحوها لواحد هنايا ونقولوا له هذه البلاد بلادنا ونديروا راينا, ماشي باش يفهمها. حنا نقول لكم بلي كيما راهي في الجزائر راهي هنايا, وكاع لي زالجيريان اللي راهم يشاركوا بالحد يسون ديتيرميني وراهم ينكوراجيو في خوتهم وخواتاتهم اللي راهو في الجزائر. انا دوزيام ميساج اللي حاب نقول بار امور للجزائر, حبا في الجزائر,
تضامنا مع الشعب. هذا الشعب شكون؟ هو باباك يماك كما قال خويا مروان، هو اخوك هو اختك هو جارك هو صاحبك هو الكوليك تاعك في الخدمه. وفاء للشهداء يا جماعه اللي راهم هنا في موريال نهار الحد على 11 قدام الكونسيلا دالجيري في موريال لازم تجي. ما عندناش لو شوا، اون با لو شوا. كاين يقول لك مد غير زوج سوايع، لازم نمدو كثر من زوج سوايع. الحمد لله كاين اللي جاو اليوم راهم يبارتيسيبيو وراهم يحضروا، بصح هذيك زوج سوايع هذاك المينيموم اللي نمدوه الحاجه ما عندهاش بري اللي هي الجزائر ثمورتنا بلادنا. لازم الا ما حافظناش عليها احنا واحد ما راح يحافظ عليها. ماشي هادوما اللي في السلطه يحافظوا عليها باسكو هادوما عندهم اون ابارتيونونس واحده اخرى. حنا دي الجزائر بلادنا نحبوها، ما عندهاش ديفينيسيون كيفاش نحبوا الجزائر. دونك لازم كاع نكونوا هنايا ان شاء الله ديمونش على 11 قدام الكونسيلا دالجيري. وكاع لي زالجيريان عندهم لو دروا دو بارول. اللي عنده دي سلوغون حب يقول لهم نهار الحد بيان سور يجي يعبر على رايو. حنا رانا هنايا ما على باليش كيفاش رانا هنايا. الله اللي يحب يجي يهضر يعبر على رايو، اللي عنده اللي يسمع اغنيه يجي يغنيها، اللي عنده ان سلوغون يجي يقولوا بسلميه كيما راهي في الجزائر بسلميه هنايا تانيك بسلميه، حب بيناتنا، اخوه بيناتنا، خاوه والله شبا والله شبا. يعطيك الصحة. ومن الأمور المهمة اللي لاحظتها في ليكيب سي كي با ديكيب اون رياليتي دون سون ستركتور، ماهيش جمعية وين لازم دوسي تاع واحد 5 فوتو ولا نو. بارمي لي جون دوك في لا ريونيون تاعي فات ما شتكش دونك انت حضرت معنا اليوم. قلنا انت كيفاش تحتاج دير دوسي كبير باش باسكو الناس يقولوا لك هاد الجماعة شكون اللي حطهم معاهم، شكون اللي حطهم، وبعد تخاف يقول لكم تروحوا كاع اللي كيف هادية ولا راحوا كاع تسمى راحت لا سونو راحت. كيفاش حنا حقت بهاد ليكيب هادي؟ انا ما حطني حتى واحد. جي في سور الفيسبوك ma femme elle participe هنايا. Donc j'ai dit pourquoi pas, علاش ما نجيش و je participe avec vous. Vous faites le nécessaire هنا في مونريال pour encourager les gens يجوا يمانيفيستيو هنايا كيما خاوتنا في الجزائر واش راهو يديروا، علاش حنا ما نديروش؟ on va pas dire que حنا انا بعاد رانا عايشين بيان يترادوا كيما حنا نقولوا. Non, on est là, on est algérien قلبنا راه في الجزائر، on est à Montréal, pourquoi pas on participe. نسيو نحو هاد العصابه اللي كرهنا منهم هادوما يقول لك يتنحاو كاع. فوالا on essaie d'encourager les gens de venir en famille. ما حتى في ريونيون كاين مانيفيستاسيون بيان سور في ريونيون هادوما هادو اللي يتنحاو كرهنا منهم. تركب بها يقول باش encourager les gens de venir كيما تاعنا في الجزائر مساكن شام يتمحنوا ويخرجوا شاك فوندردي، احنا نخرجوا شاك ديمونش نجوا لهنايا on se réunit. جاو ابي من لا كابينيت. فوالا جاو ابي غنقول لهم لي جوندار غنقول لهم نقولوا حنايا السلميه راهم معانا. بور لانستون ما راهمش معانا ليا بور لانستون طونك يديروا لنا هذا ils existent toujours, ils sont toujours là. لازم هادو يتنحاو يروحوا ميم سي لاغمي يديسكو يسون كوتي دو نو مازال ما بان لنا والو. قال صالح ما بان لنا والو. مي حنا نقولوا لهم je les encourage de venir chaque dimanche à Montréal en face consulat d'Algérie entre Saint-Urbain et Sherbrooke. هذا شنو نقولوا اي وان تو تري فيفا لالجيري. يعطيك الصحة يعطيك الصحة. كلمة للناس اللي بالك مازالهم كما قلت عندهم سو اكتيفيتي ولا قال لك الحد ما نجوش واش تقول لهم؟ السلام عليكم رشيد. شوف لا مانيفيستاسيون تاعنا الحد سا كونسيرن tout le monde, c'est-à-dire كاع لي زالجيريان à travers le Canada, à la province du Québec, Montréal. اللي قادر يجي مرحبا يجي parce que ça va aider la cause. Il faut pas sous-estimer انا وحدي ما نقدرش نتوما جماعه صغيره. non, les choses les petites choses font les grandes choses. نبدا بالعقل مي نسحقوكم باش تجيو ان شاء الله نهار الحد à partir de 11h حتى ل 13h باش تبينوا باللي انا مع الشعب تاع الجزائر باسكو اوني كونسيرني. اوني با وحدنا اوني با اون دوزيام كلاس ولا قلبنا كيما يقولوا كاع الجماعه كاع مع الجزائر. واش لازم جوست لا سوليداريتي ان شاء الله. ويا اون شوز اوسي الميساج اللي حبيت اليوم شفت الشعب تاع الجزائر كيفاش خرج في الاخر ما شاء الله. بصح مالوروزمون هذا السيستم هذا ما يفهمش
راح تدخل فيه ديريكت تبلى فيه باش يبير كيش يقولوا له يبير سون فروا وصعنا البري نوبل دونك فو با بيردو يبير سون فروا وهدايا سور مع الوقت زالي با باسي هادي رسمي ça prend du temps qu'il faut mais on va résister jusqu'au bout لازم تروحوا باسكو سي كاع رانا لهنايا لا بليبار فينا اللي هنايا كل واحد حالته سي à cause de vous pratiquement كاع لا diaspora كاع تاع l'Algérie كاع travers le monde راهي donc on fait partie du peuple où le peuple il a besoin de nous et nous on a besoin de lui ça c'est sûr et à ce moment-là واش inchallah la communauté algérienne اللي في مونريال inchallah يجيو et ça va nous aider beaucoup et inchallah ça, avec le temps inchallah on va débarrasser de الجماعه اللي شفتوها كاع هذيا il va y avoir d'autres جماعه mais on va la débarrasser سمحنا ديناميك شوف لعبوا معكم بلوت معنا بون فاروق لازم يقول كلمه برك حضر معنا ايضا فاروق كلمه للناس اللي يسمعوا. انا راني شاد التليفون ونفيلمي عاونونا في البارطاج هذا ما كان بارطاجيو الماكسيموم في لي جروب فيسبوك في الجيري ولا هنايا وروحوا معنا نهار الحد ان شاء الله. يعطيك الصحه فاروق. دونك اون فا تيرميني افيك ناصر. زوج حوايج حاب ندويو لي غروند ريغل كو لي جون اللي يحضروا يدوف ريسبكتي. Et deuxième élément, un moment donc je te donne l'occasion de lancer le dernier appel باش الناس يكونوا حاضرين معنا. السلام عليكم الزوف الاول. بونسوار تو الموند. على كل حال حنا معكم هنا جاليه جزائريه في مونريال اللي هي جوست ان بتي مو هي سي اوني ان دي دوماج كولاتيرو تاع العصابه هذه باش رانا هنايا باسكو على جال العصابه هذيك في البلاد هي اللي هجرتنا اي نوزا بوسي على ليكزيل جو فير لا بارونتيز. حنا على كل حال لي مانيفيستاسيون تاعنا سي دي مانيفيستاسيون انكلوزيف دونك الجميع الجزائري كيلكو سوا التوجه السياسي تاعو ولا التوجه العقائدي ولا الجنسي ولا يعني القبائلي عربي شاوي كاع مرحبا بهم. الجميع اللي عنده قطره تاع دم جزائري تمشي فيه مرحبا به معنا. خونا يوسف اللي يسوكيب دي سلوغون كما قال لكم دوكا كاع لي سلوغون يا با دو مونوبول تاع لي سلوغون. حنا كاع لي سلوغون اللي كاينين في الجزائر نعاودوهم لهنا اون ايساي بارفوا دينوفي. عندنا des mesures de sécurité. Donc les mesures, la première mesure de sécurité سلمية. نقعدوا سلمية. Tant que نقعدوا سلمية donc ما نقدرش نقول لكم حتى حاجة de plus. سلمية يعني سلمية dans tous les points. C'est pas juste un slogan. C'est un slogan qu'il faut le mettre en application. ولا جاري je suis pas d'accord معاه في السلوغان. Il y a ce qu'on appelle le ralliement à la masse. حنا رانا مع الشعب الجزائري ما نقولش même pas بلي رانا نسوتونيو شعبنا. سي با ان سوتيان رانا جزائريين ورانا مع الشعب ديالنا. دونك خاوتي الجزائريين اللي هنا في لا كوميونيتي اللي راهي في مونريال في لو مونريال وبارتو في الكيباك ومن تاع كندا اللي يقدر يجي مرحبا به. حنا نمدو كما قالت الاخت زوج سوايع. دونك موا سي جو في لو باراليل مع المجاهدين لي فري مجاهدين والشهداء الله يرحمهم اللي طلعوا للجبل على لاج دو 19 ans لاج دو 20 ans مدوا حياتهم للجزائر هذه. كاسكو فو 2 heures من الوقت تاعكم شاك ديمونش. دونك وثاني كاينه كلمه صغيره نقولها للبوفوار هذه العصابه كيما نقولوا حنا في الجزائر حلوا عينكم انا نعسوا فيكم. من جميع تجاوز سي القطره تاع الدم تاع الجزائري هذا نمشيو لا ماشين جوديسيير وناتاكيوكم بارتو في لونو في تريبيونال انترناسيونال بارتو. دونك حلوا عينكم وتحيه الجزائر. يعطيك الصحة. دونك كما أخذنا معاه كلمة ربما كلمة تقوليها للناس اللي يسمعوا فينا. الكلمة الأخيرة كانت تاع ناصر مي موا جو فو فيغ ان كري دو كور. حبيت نقول للجزائريين اللي راهم هنا في مونريال اللي راهم في كندا اللي عنده الشك لو موندغ دوت كو لازم يخرج كو لازم يعاون الجزائريين اللي راهم في الجزائر. نحو هذا الشك. نهار كانوا يعيطوا لنا بوندون توت سي زاني كانوا يعيطوا لنا باش نفوتيو كانوا يقولوا لنا صوتكم مهم. إبا درك وقتنا صوتنا مهم تاني باش نقولوا لهم باللي ما راكمش شرعيين باللي فو نيت با ليغو اون فو با دو فو. دونك هذه أول حاجة. ثاني حاجة سي كو كيما قالوا كامل اون ايتي بوسي à l'exil. alors بحق كل دمعة سالت بحق كل واحد ما قدرش يعنق مو قبل ما تتوفى بحق
كل واحد ما شافش باباه قبل ما يتوفى، بحق كل واحد ما شبعش ماليه، بحق كل واحد تهجر وما شبعش اهله، بحق 16 سنه تاع الغربه اللي عشتها، و20 سنه تاع مروان، و31 سنه تاعو، وتاع الصغيره هذه اللي راني نشوفها وراهي هنا، وحق بناتي اللي ما شبعوش مانهم، بحق كل واحد، كل جزائري اللي راهو هنا في الكندا. يا الخاوه نهار تسمعوا كاينه سبيكتاكل في لا روند نصيبكم وكل، نهار تسمعوا بحاجه كاينه تجري وكل. هنا الجزائر اللي راهي تعيط لكم. سيتي ان كري دو كور. حبيت نقولوا لخاوتي اي ثماثن اسهم ايني قلان يطلي سي فري الغوفرنمون يعلى ينقعل ميثورة نحواتكم الكل. ان 2001 عشميني تعشم ثورة سي لو مومون اهن السفر، ومن بعد غوري مرحبا غوري كنا على القهوة نقصر داش انا امكن على الجزائر نزكا. Demain, on va dire, une fois qu'ils seront partis, on va tous discuter, on va tous parler de façon démocratique, comme on a envie de la faire notre Algérie. Alors, venez يا خوتي يا خواتاتي يا ولادي، نهار الحد والحد اللي جاي واللي وراه عقابكم يا عصابة الهم حتى نخرجوكم من هذيك البلاصة. شكرا اختي مصطفى. demande la parole. Moi, c'est juste, je voulais dire à toute la communauté algérienne à Montréal, n'oubliez jamais de vous inscrire باش هكذاك نفوتيو كونتر على هاد العصابة، فهمت؟ Alors, un grand merci, venez nombreux s'il vous plaît. Merci. يعطيك الصحة. دونك كان هذا آخر نشكر كل اللي حاضرين معنا. دونك نشكر كيباك موان دي زاد اللي nous avons fait la plateforme de diffusion. جينا نزوروا les bénévoles qui étaient en train de préparer, ils étaient en train de préparer donc la manifestation dimanche. الناس خلاو وقتهم، كاين ناس اللي يخلصوا من جيبهم باسكو كي كوميم يسونوا الوي. المطلوب من ابناء الجاليه في مونريال انهم يديروا حاجه وحده، يحضروا يوم الاحد المقبل الساعه 11 حتى الساعه 1 دونك جوج سوايع dans un contexte très pacifique, même convivial. Les gens تلاقاو بعضهم. Et juste pour dire au peuple algérien بلي كاين ناس معاك، الشعب الجزائري الموجود في الغربه موجود معاك، و يعني العصابه اللي حاكمه تفهم باللي الشعب هذا كاين ناس اللي واقفين معاهم على ليترونجي. دونك كونوا حاضرين. سي شيربوك انترسيكسيون سانت اوربان كونسولات دالجيري دونك جينيرال مونريال. تروحوا في جوجل طابيو تلقاو الادريس يوم الاحد ان شاء الله على الساعه 11.